Hello hello les amis, تلاقاو اليوم فيديو جديده وفيديو اللي صافي très longtemps ما درت لكم اللي هو ان tuto make up. سولتكم sur Instagram, قلت لكم بلي j'avais trop envie de reprendre les tutos et surtout de vous faire un petit smoky parce que ça fait longtemps, je pense من نهار بديت القناه ديالي وانتما كتطلبوا مني شناهي الطريقه الصحيحه باش نرياليزيو ان سموكي بحال هذا. دوكو درت لكم لو سموكي كلاسيك, لو سموكي نوار. Donc voilà, j'espère يكون déjà عجبكم le look et si ça vous intéresse كملوا معنا الفيديو حتى الاخر et je vous ai linké لتحت في description box كاع les produits et il y a لي منين تاخذوهم كاع les produits اللي استعملت في la vidéo. Du coup j'espère غتعجبكم. Vous allez trouver aussi une version مقصرة sur mon compte Instagram qui s'affiche juste là, donc n'hésitez pas à me suivre sur mon compte Instagram. Donc voilà, j'espère غيكون عجبكم. Et voilà, le smoky c'est quelque chose de classique, ça fait des années qu'on le fait, ça fait des années qu'on le voit. غير هو يقدر يجي صعيب, هو الصراحه سي فاسيل, غير خاصو il faut être minutieux وخاصو شويه الوقت. Et انا درت لكم la version classique, la version noire, mais elle peut être déclinée en plusieurs versions. تقدروا ديروا le smoky marron, le smoky اللي كنشوفوا متداول اكثر باسكو لو نوار ماشي كلشي كيزعم عليه, ça fait très très chargé. تقدروا ديروا le smoky burgundy, le smoky rouge, le smoky violet, le smoky bleu. هاد الطريقه هادي فريمون تقدروا تستعملوها في كاع لي كولور اللي غادي تبغيو. دونك فوالا, نخليكم على فيديو et ما تنساوش تلاشيو ان لايك الى عجبتكم et تشاركوا القناه الى اول مره تحوا على الفيديو ديالي ومازال ما شاركتوش. دونك فوالا سي بارتي, ما تصدموش غتلقاوني ديماكيي. اوكي يلا ليتس جو. Et re les amis, on se retrouve en voix off. شوفوا la حالة ناني كان خلاع مشكلة. دونك غادي نجيو نتقادو. اول حاجه غادي نبداو بها هي لا باز. دونك لا باز اللي غادي نستعمل هي هذه اللي كتشوفوا دابا, سي لا بيرفكتين برايم. هذه سي لا مات دو شي نوت كوزميتيك. الوغ لا مارك نوت كوزميتيك يلاه الصراحه هذه شويه اكتشفتها, سي اون مارك اللي كتعجبني شويه بشويه, اللي جا ابري ا ايمي. Et pour l'instant, je n'ai jamais été déçue. Les fards à paupières. Donc tout ce qui est teint, صراحة je vous les recommande. C'est une bonne marque. Et si vous voulez tester شي حاجة جديدة, فتقدروا تمشيو تشوفوا عند Note Cosmétique. ودابا on passe au teint. هنايا غادي تشوفوا بلي غادي نستعمل دو فون تان. اول واحد هو لو هودا بيوتي لو فو فلتر اللي كتشوفوا هنايا, اي جوست ابري غادي نستعمل ان فيت غادي نخلطو بلو تو فيس لو باندي سواي كي ان فون تان كي تري تري بو. دونك هاد الخليط انا صراحه كيعجبني بزاف ما بو. اي واحد من الاسرار باش ينجح لكم سموكي ايز هو ان تان بارفي, ما خاص تبقى تبان اوكين امبيرفيكسيون, كاع العيوب خصهم يتغطاو. ودابا غادي ندوزو ليتاب دو لانتي سيرن. اي هذا حاليا هو مون لانتي سيرن بريفيري حيت كيشمل دو تروك اللي تري امبورطون. اول واحد هو لا كوفرانس, اي ثاني حاجه هي لو ناتوريل, اي سي لو كانسيل ديفاين ديال ميك اب ريفولوشن. دونك كيما كتشوفوا اللون قريب لا كارناسيون ديالي, حيت انايا في هاد لا بيريود من العام كنكون فريمون بيضا بزاف, كاع داك التشماس اللي تشمس في الصيف تيمشي. و فاش كنستعمل ان لانتي سيرن ترو كلير كنولي نبان بحال شي ميته اون فيت. داكشي علاش ما كنفتحش بزاف لانتي سيرن. اي بيان سور كي دي تان بارفي دي فورسيمون كونتورينغ, تحديد الوجه. دونك غادي نستعمل لو كريون كريم ديال جولدن روز اللي صراحه تعجبني, وتا اللون ديالو كيناسب بارفيتمون ما كارناسيون. دونك غادي نجي نديرو تما في الجفن ديال الخدود ديالي, في جهه لو مونطون ان تو بتي بو, كنحددو هكا ليجيرمون. لو ني بيان ايفيدامون, المهم خاص يكون فريمون داكشي يجي هوموجين. اي شويه في الجبهه بوغ ريشوفي اي ان ميم طون نحددو واحد الشي شويه. هنا غادي نجي نرسم مزيان لو ني. Et juste après, je vais venir estomper avec mon beauty blender pour le manater ديال الوجه et pour le pinceau pour المنطقة ديال النيف. و ديما le beauty blender en fait كنجي نفزقو شويه بلو فيكساتور باش يجيني الدمج ديالو ساهل. Et d'abord on va venir fixer le tout بلا poudre Huda Beauty. عندي la banana bread, c'est ma poudre préférée فصل الشتاء. في الصيف ما كنستعملهاش بزاف حيت هي كتنشف, ولكن في الشتاء كنستعملها الي نيكل. دونك كنجي نبودري l'ensemble de mon teint بان gros pinceau. هذاك سي ان اسانس كيعجبني بزاف داك البانسو. دونك فوالا غروسييرمون كنجي نماتيفي ونفيكسي كاع داكشي اللي درت. اي ما نساوش العنق حتى هو, حيت حتى هو راه هبطنا ليه لو فونتان pour ne pas créer de démarcation. Vu que غادي نخدمو un smoky et que راكم عارفين les fards les plus pigmentés, les fards les plus
نقولوا de bonne qualité qui يكونوا assez poudreux. donc غادي نجي ندير de la poudre تحت عينيا باش او كاو وقعت شي شوت et surtout غادي نخدموا بلو نوار. لو نوار راه صعيب يتحيد. طيح ليا فوق لا بودر ونجي نباليه رابيدمون اي فاسيلمون بلو بانسو ما يخلي لي حتى شي اثار فوق لو تان ديالي. الا خفتو خدموا العينين عاد لو تان. انا جو بريفير فير كوم سا. ابري كل واحد كيدير لي كيسلكو. La palette que j'ai décidé d'utiliser في le tuto هذا هي la Sultry d'Anastasia Beverly Hills اللي فيها une déclinaison de marron et du noir. نتوما ماشي ضروري تستعملوا لا ميم باليت خذوا غير نفس الالوان. دونك فوالا غادي نبدا بلو مارون باش غادي نخدم الجفن ديال العينيه. دونك لو كرو دو بوبيير pour créer une couleur de transition باش في الدمج ديال الكحل يجيني سهل ويجي داكشي تري فومي. دونك غادي نخدم لا كولور بان بانسو فلوفي. هنايا كان ديال اناستازيا بيفرلي هيلز وغادي نخدم مزيان داك لو كرو دو بوبيير كيما كتشوفوا كندير حركات دائريه باش ندمج مزيان لو فار اي باش نخدمو مزيان. الوغ انا الطريقه ديالي شنو هي؟ كيما شفتوا راه خديت لو مارون لو بلو فونسي هو هذا وغادي نجي نستعملو في لو كرو دو بوبيير مي بوكو بلو بريسيزيمون على الاخر. ما غاديش ناتيريه بحال الاخر. دونك هذه هي الطريقه ديالي الي تري سامبل. غادي نبداو من لا كولور لا بلو كلير ونبقاو غاديين وكنغمقوا باش يجينا داكشي ساهل. كاين اللي كيدير العكس، كاين اللي كيبدا بالكحل وعاد كيبقى غادي وكيفتح غادي وكيدمج. انا صراحه ديك الطريقه كتجيني صعيبه دونك فريمون حاولت ندير لكم اسهل ما يكون. دونك كما كتشوفوا كندير لا كولور تري بريسيزيمون في لو كرو ديريكت اي كندمجها توجور بحركات دائريه مع اول كولور استعملتها اللي هي لو تو بروميير مارون اي غادي نبقى ندمج بشويه وكل مره نزيد شويه لو فار pour obtenir une bonne intensité. وكما كتشوفوا il n'y a aucune démarcation, les fards sont très bien fondus ensemble. هنا غادي نوريكم طريقه التحديد ديالي باش يجي لو ماكياج نقي. دونك كناخذ دو لا بودر وكنجي نحدد بها هكا لا بوبيير ديالي اللي كيمكنني انني تكون عندي فريمون اون فورم تري بريسيز ونقيه. حيت كاين اللي كيدير سكوتش ولا اللي كيدير يجي يدير ان فيت لانتي سيرن. انا سكوتش كيطير ليا الفونتان دونك كنبقى بون تراس. وعاوتاني فاش كندير لانتي سيرن كيجي ديك البلاصه كتبان كيكي باسكو كنكون جي ديجا بودري. دونك فاش كندير لانتي سيرن من الفوق سي اون كاتا. دونك فوالا هذه الطريقه ديالي سهله مهله اي كتخليكم يكون عندكم مكياج نقي وزوين. هنا كيما شفتوا سي بون دزنا لا غادي ندوزو ان فيت لا باز ديال داك الكحل. دونك خديت هنايا ان كريون غرا نوار دو شي نوت كوسميتيك وكما كتشوفوا غادي نجي بحال ندير كولغياج فوق العين ديالي. غادي نجي نعمر ديك البلاصه غندير لا باز ديال مون نوار. غادي نجي نعمر البلاصه اللي غيجي فيها لو فار ا بوبيير نوار. الا ما درتوش هكا لو فار ا بوبيير مالوغوزمون كيدير ان ترانسفير وكيبقى يهبط. انا بعدا بور مون كا سي سا خصني ضروري ندير اون باز اون كريون. هذيك الساعه ندوز ندير فوقو اولا نثبت ديك لا باز بان فار بيغمونتي نوار باش كوم سا كيبقى بليزيور زور توت اون جورني سي لو فو وما كيتحركش من بلاصتو. اي اون بلوس دو سا فاش كيديروا هكا جو جور الا سي بوكو بلو فاسيل. غير ما تطلعوهش هكا حتى الفوق خليو داك ليسباس باش تدمجوا مزيان. هنايا غادي نجي ناخذ الكحل ديالي وغادي نطبطبو على ديك البلاصه فين درت الكحول اولا لو كريون نوار. عندكم تجروا لا ماتيغ الا جريتوها غتهبط لكم كامله تحت العين ومشكله باش تحيدوا الكحل دغيا كيطلق فوق لابو. دونك غير فو طابوتي اي جوست ابري خديت مون بانسو فلوفي اللي درت به داك المارون وبديت كندمج بين الالوان بجوج باش نكريي اون بيل ترانزيسيون ويجي داكشي تري فوندو. دونك فوالا bien sûr فاش كتدمجوا le noir là il perd de son intensité donc n'hésitez pas à en rajouter juste après pour plus d'intensité et plus de pigmentation au niveau des yeux. تيقوني لك لكم سالينا والله الا سالينا الفوق. دونك جو في venir balayer ديك لا بودر اللي درت لتات et كما كتشوفوا il n'y a aucune chute. Zéro. Donc voilà, je vais venir balayer tout doucement avec la poudre et et on va attaquer le ras de cils inférieur. Il reste une cohésion flénine. On va prendre le noir et il faut vraiment s'appliquer. On va prendre un pinceau hyper précis où vous allez le tapoter rire bchouia. Il a taillé comme le noir, là vous êtes foutu parce qu'il n'y a plus de poudre ni de rattraper les nains. Donc rire bchouia comme ou c'est le coin interne et dire خطيط اللي هو très خفيف كما كتشوفوا. Avec ça, on va venir le blender, on va dire, une couleur transitoire. Il y a la couleur marron, les radistemmes, juste après, on m'a dit de chauffe. Mais voilà, rib شوية عليكم وغير vous tapotez باش ما يطيحش لكم le fard noir et là الخدود ديالكم.
ودابا غادي ندوزو لي سورسيل. سي تري امبورطون انكم تصايبوهم باش يبقى ان اكيليبر في الوجه ديالكم في فوتر ماكياج. دونك هنايا غنصايب حجباني بلو بريسايزلي ماي برو ديال بينيفيت. سي ان كريون ا سورسيل. هنايا جوتيليز لا تانت 3 فيو كو شعري فاتح دونك ما كنبغيش ندير لي سورسيل مغلوقين بزاف. Donc voilà, هي بشويه وغير ليجيرمون. انا جيم با لي سورسيل ترو فونسي و ترو ماركي. Donc voilà, كنعمرهم اي جوست ابري غادي نجي نمشطهم بان غوبيون pour étirer la matière ou باش يجي un look naturel. Et d'abord les fossiles, donc j'utilise les fossiles de chez Catrice, de la colle de chez Catrice d'ailleurs. Drake beaux, ils sont trop beaux, vraiment ouais, je les aime beaucoup, c'est mes préférés. Après les Huda Beauty, donc voilà, beaux facilement et voilà, de badine dozol, تكحل العيون. ضروري خصكم تكحلوا العيون parce que la muqueuse بيضاء كتبقى تبان, donc كحلوا légèrement votre muqueuse باش يجي quand même داكشي homogène. Donc voilà, j'utilise un crayon, pas le même parce que l'akhor il est gras ou un crayon gras كيسيح. Donc خذوا un crayon les sec pour votre muqueuse de préférence. Oh d'abord je repasse au teint, ma partie préférée. Donc je prends la palette de contouring de chez Dior de la gamme Backstage. Pour moi la meilleure palette de contouring qui existe sur le marché pour l'instant, je l'adore. Donc غادي تجيو تستعملوا الكونتورينغ ديالكم في البلايص فين درتوا الكونتورينغ كريم, يعني الجبهه, يعني لي جو, يعني un peu le nez, le menton et un œil pour moi dans ce cas là la mâchoire. نسيت ما نقول لكم بلي aussi pour les faux cils ça dépend du type, mais الا كان يبان لكم الفرق ما بين لي سيل ديالكم و لي فaux cils تستعملوا ماسكارا. انايا pour moi كان c'était pas le cas, كانوا مدموجين مزيان, donc je n'ai pas eu à appliquer du mascara. mais نتوما ردوا البال بان لكم الفرق ديروا ان كود ماسكارا من الفوق. et voilà, donc هنا je réchauffe mon teint, j'adore l'étape et ça donne de la couleur et de la vie au make-up. Pour le blush, j'utilise un golden rose, j'adore leur blush, il est trop beau, شوفوا شحال عطا bonne mine, un truc de fou. Donc voilà, je l'applique sur les joues très légèrement, ça la couleur ديال الفنة que ça fait bonne mine. Donc voilà, un petit coup de plus pour le make-up. Et juste après, on le highlighter, baby. Et on استعمل mon highlighter préféré de tous les temps qui est le Bis Cosmetics. Et oui, c'est le Diamond Highlighter de chez Bis en teinte dorée qui est juste trop beau. أنا كنموت عليه, qui a vraiment واحد الإضاءة اللي واعرة بزاف en restant dans le naturel. Vraiment le highlighter je le trouve magique, c'est mon préféré. J'ai toutes les marques confondues d'highlighter et كنبقى ديما نرجع لهذا حيت يعجبني vraiment. Et d'abord final step, les lèvres. هنا كنت كنفكرش من لون غادي ندير, mais forcément انا je vous conseille du nude et du nude marronné avec le smoky qui يجي غزال, mais vraiment غزال. Donc هنايا j'ai choisi d'utiliser le Huda Beauty, le Bombshell, qui est le nude parfait je pense. Donc comme le trendsetter, ça dépend des carnations, mais Anna pour moi c'est le nude parfait entre le marronné et le pêche, ça me va trop au teint et j'aime beaucoup. Donc voilà, vraiment c'est un rouge à lèvres que je vous conseille vivement et je le trouve magnifique. Donc voilà, j'ai une Giro et pour garder le côté épuré, chic et tout, je vous conseille d'utiliser un nude quand vous travaillez trop les yeux. Comme ça, traînez l'attention sur un seul truc, on m'a dit que je trop over. Après, chacun fait ce qu'il veut, ça dépend des goûts. Ça m'arrive de mettre du rose sur les yeux et du rose sur les lèvres pour m'éclater. Le make-up c'est fait pour ça, donc voilà, éclatez-vous. Voilà, comme ça dit, il y a la vidéo ديالنا. J'espère que vous avez j'espère mon posto télécom. J'ai vraiment essayé de vous faire les étapes بحدا بحدا et de vous montrer étape par étape كيفاش غادي ديروا, شنو هما les produits اللي غادي تستعملوا. ماشي بالضروري يكون عندكم les mêmes produits que moi. انا اختاريت une palette اللي فيها des déclinaisons de marron et du noir. تقدروا تاخذوا n'importe laquelle, du Anastasia Beverly Hills, du Huda Beauty, du Catrice, du Essence, Librito. Et voilà, enjoy. Et j'espère que la vidéo est disponible, mais j'espère le retour des tutos aussi sur la chaîne Icona Juko. Donc voilà, je vous fais des énormes bisous et شاركوا القناة انا شايفة comme يلا دابا abonnez et la cloche باش أصلا تحت الفيديو تخرج لكم في la liste ديال les notifications. Donc voilà, je vous fais des énormes bisous, on se retrouve très prochainement inchallah pour une nouvelle vidéo. Gros bisous, bye.